فشارم بالا تایید، نمیفهم نمک زیاده کمه. نه خاله، نمک نکنه، فشار تو بالا مونه. نمکش کم کن. نه، چه وقت آتی زوار از پول به تر قدر مخره نمک. قرضی ما ماسک ده. یک دفعه بوگی الو. الو. بله، آفتاب گرفته بیا گلخو. ده گلخو کجا بایم؟ دنده ششتو. ما چکری خوردم، دندون نزد شتو نیه. وقت شاخله بیا تای دالو. دالو نه کجایه؟ دالو ده کجایه؟ بغل کادو. کادو شما بلد نیم. بخ مالا بیا. بالا شو بالا. هم گفت سری بال جتنایم اشتماری و غماره چیم درایم اشتماری و علیه. هم گفت نشانی از لبای چاکرنگ تو من گلاسی چایم اشتماری و علیه. بیننده های عزیز، با سلام و وقت بخیر. امیدواریم که روز و روزگارتان به خوبی و خوشی بگذرد. قدر من داشتم همین سربله کو، خیلی قدر راه بودم، او را آمادیم دیگه. مو جناب همکار عزیزم جمشید سلطانی، دیگه یک چندن از بچه های عاقل هم شاد شاد جمع کرده بردیم. امروز هم ده پشت شکری. هر کس که در کوی قرقول هم ده اینجا شاید پیچیم شروع. ظاهر چطوری؟ جان مان تو جور، صحتمند. کشفش. سر حال برقرار. چطوری؟ سر از مو بی اعتبار. زنده باشی، تشکر. عکس چطور میه؟ عکس والله فقط دشت اشتر کربلا یم ده. والله مو بور سنگ قبر ما بر جمع کنیم. ما سنگ قبر خیر تو فشار تو نامیزان، یک زمان سعی کن تو نری که مو کم هسته. کس بال بال شو نمتونه تو رو. اونو یک نفر رفته ده اون چلون سنگ پشت چکری باشد که با جای چکری خود چمون جانم نه دیگه خیر. تو ما کم کش کده خود پرتاو نکنی. او کندی؟ بایر امور قد نماک دای گو مشکو که بیخی. در کفک شدی. باش فیلم بگیرم ارزان پرید آتش نگه که. فیلمش نداره نه؟ بیس بودی. خودگانجم کشتین. شما خود شک می‌کنید. اگر نه تازه 12 فارغ کده. یک زمان سعی که چهار پاس از ما می‌تونی با. نماگ ره، نماگ ره، بیر گمش کن. بر، بر، گلو سر سنگ بشی. لخشم نگر که یار داره. اون سر سنگ. بگی مورا. هم گفت سری سنگ ها نشی که مارو داره، زنی لخشم نگر که یارو داره. یاره دم دیگر ملا ظاهر. هم گفت زنی لخشم مثالی دومی گشتم، دومی گشتم نگر که زارو داره. وی. ای خدا من داشتم. یک دم بیگر خیر. چطوره کچکری ظاهر امسال نظر تو؟ نیه مزه. او چیز خیلی گرفتین؟ چکری فقط گذریات. چی؟ کامران، تو اینجا خطا نشنه باشه، نه؟ چطور امسال مزه چکری تلخ تروشه؟ او نیه برا، بسیار بی‌مزه. حالا بازم خوبه کم. داندم شیری شیری میشه. همون دوستایی که در خارج از کشور زیاد آو دان جمع جمع نکن، مزه نداره. یک وقت. آره، قد نماک خو بعد از بدتره. حالا ما دلم شما که یک دانه سنگ لول بدی. فیلم بگیری؟ ره دیگه، باید هم یک دانه لول بدیم. حالا گو ما یک دانه سنگ لول میدی. خورده پاس از اون برم. آها، گدم گدم. زایر؟ برادر از روی راستی تیت تیت شد. تیاگ دیگر هم تو باش. زایر، دخش زده گدوم شی. لای نیزی نمشه. اینی شلای دی. آره، قابو. قابو خودیم رفته. حق با چطوره؟ جمشید؟ گرمسوز نشین برادرا. کم کم چی دره؟ مزه دره، کم کم دره. کم کم، زیاد نه دیگه، او تر تعریف نیه که شما در نظر شما او دانشم باید. تای کتگی سخت این مقصد مو مخری شما تای. تای کتگی سخت کنین. این تای سنگی پیدا کدوم. آه، بخدا راستی تای سنگیه. تای سنگی پیدا کدوم. زای تای سنگی چطور سفید سفیده؟ لای گرمی نمخوره نده بلیش. تو جالبه. برگایش هم چکنه چکنه نه، بلش بیخی فرق کنه. مزهش بیل. آها، تای سنگی. این تای سنگی. نه، نه. تو بیدی ما تای سنگی رو نشی، نه، نه. سی کنه، ها، تای سنگی. خالص مزه. پور از مزه. پور از مزه. مار یک دنه هم زور ما مزه. یک دنه تای سنگیش تو مزه کو. یک دنش کیر بیدی. قدر چی نکو، قدر دانخ مزه مزه نکو. دنشون کیر بیدی. خارم زی چکری دوستای عزیز یک تای دوره. می خانه بلده شم. همه زایر خان، امیدواریم که شما مقصد مزه کنین. گرچند چکری نمخورین، خو مو چکری خورده دوای دای گوشنی. جلال بیا که دوای دای گوشنی. حالا یور بایده. کی بر منی؟ خیر میرم، ما زایر میرم بخور. شروع کن. بچه ما کی صدای موشک شروع کن. بچه صدای ما شنیدم نی. آخ بابای. آخ بابای. هم گفت سری بالجه تنایم اشتماری و غمار چیم درایم اشتماری و علایه. هم گفت نشانی از لبای چاکرنگ تو من گلاسی چایم اشتماری و علایه. علای نمشه صدایم، باور کنم. نه، باور صدای خیلی خوب شه. بخدا ما تازه رفتم ده علای علای. هم گفت مرا از کار و بار انداختم آری و ده جانیم زاری مار انداختم آری و علایه. دم تو گرم. هم گفت از درگه بور موشی تو سای کبر شو پایزاری نو گل خو پای کبر شو گل مامای جان. هم گفت پایزاری گلای زاری گبیو از دیل از ما غریب پرسی دبور شو گل مامای جان. زایر، یک چیز سوال راست شدی بچه. خب راست شدی، خب؟ هم دفعه اول که دختر خوب عزت بگی، رسیم تو دختری. چی رقم بودم؟ او کمکش، کمکش بگی، سکل سکل گفتی. چی رقم؟ این دفعه اول نه؟ تو تلفنی دختر رو اذیت می‌کردی. صدای هم دختر رو می‌کردی. همون دفعه اول چه قصه کن؟ چه قصه دختر رسی وارد تو دختری؟ یک دنه د مجازی صحبت می‌کرد، یک دختر دیگه هم د کالم داد. باز گپ نمی‌زد. گفت چی؟ گفت تینا جان خوبی، بخیری؟ ما از این دور که تینا تو را گفتم الو. جو کار نکو، این تازه الوک داد. از اینجا بس گفت ما از این سر جای گفتم الو، خوبی جان من جور، صحت خوب، بخیری، اوقات خوشه؟ بعد از اونجا گفتک، از اون گفتک مرسی جگرم، تو خوبی؟ ما از این دور گفتم جواب شد، گفتم آره عزیزم خوبم، فدات بشم، چه خبر؟ مرسی. بعد از اینجا دو قارت از اینجا گفتی که تینا گپ نزد، از کال او رفت، ما سر جایش گپ زدم، من گفت ای بیشعور، گفتی که ای تینا نبوده ده، ای که می بچه بوده ده. آره، قصه پاش کرد. زاد تو را نبود، خانیده شما. ور تثبوت مار میشنم. زایر، فرض ما تلفن گلدی زنگ می‌زنم، خب؟ من دیگه بچه مثلا تو دختری. چقدر ما را زدنی؟ ما اینا داری زنگ بزنم، خب؟ تو فکر که ما زنگ اما تلفن نداری. پس ما که سوال میگیم تو چی میگی، خب؟ امر کو. خیال زنگ آمد دیگه، خب؟ الو؟ بله. چطوری عزیزم؟ مرسی، ممنون. شما خوبین؟ ممنون. از کجای عشقم؟ دیوانه، نشناختی منو؟ نه به خدا. منم مریم دیگه. آها، کدوم مریم؟ خب مریم رسا دیگه. آها، صحیح. مریم جون. جونم. عشقم. بله عزیزم، بگو. عکس تو برام میفرستی؟ نه اصلا. چرا؟ خب نمی‌تونم اعتماد کنم بهت دیگه. بالای عشقت اعتماد کرده نمی‌تونی؟ بهت ببینمت دیگه، نمی‌تونم الان. امشب میای قرار؟ خب بذار ببینم، اگه شد میام. کدوم رستوران؟ حالا تو بگو من میام. اون لب ساحل چطوره؟ رستوران لب ساحل. وا، فکر نکنم اونجا بتونم بیام. چرا؟ بابام اینا می‌خواد بره مسافرت، منم نمی‌تونم بیام دیگه. خب اگه عکس تو برام بفرست، چون که خیلی پشت دیق شدم. عکس؟ یه عکس. من گفتم دیگه الان اعتماد نمی‌تونم سرت. ما انگاسه ما عکس از خود خو بل دیز رایی، تو خود بل دیز ما رایی. اعتماد کردی. تو اول بفرست. آمادک؟ آره، چقدر زشتی ها. آره دیدم. اوش ما رویش نکردم. دل تو رایی نکو. آره، خیلی زشتی ها. نه خیره، تو رایی تو چه رقمی؟ نه مردونه خودتی؟ نه خودم نیم. یعنی تک از خود خو رایی. نه جدا دارم میگم، خودتی؟ نه خودم نبودم، یعنی تک از خود خو رایی. چه رقمه؟ وای رمانتیک، عالیه. خیلی نازی ها. عشقم، عشقم. جانمی. رایی کو عکس خو بل دیم. خب بگی که اومد. آها، چقدر مقبول عشقم، فدات برم. صدقه یک تار مویت. لاف نزن دیگه. یارا تو. یک دفعه بوگی الو. الو. بله، آفتاب گرفته بیا گلخو. ده گلخو کجا بایم؟ دنده ششتو. ما چکری خوردم، دندان نزد شتو نیه. وقت شاخله بیا تای دالو. دالو نه کجایه؟ دالو ده کجایه؟ بغل کدو. کدو شما بلد نیم. بخ مالا بیا. بالا شو، بالا شو. نه، ده قد ملا خو نمیشه، نه. پلیلی میشه؟ نه مرخ بومدی. نه، کیک بال میشه. تو قد کیک بیرا تمام تو. کیک نه، قطور شما بوز دره. بوز کیک دره. خب. چطور بود؟ بچه ما صدای نمشه، ده دو وعده ما صدا مریض. حلال بچه‌ش بر من تازه نمک گرفتم. بر کنده بایر پایت سوسته. بلده دو وعده خدایی صدای مگه صاف بود، خوب دو وعده می‌کرد. ما نم بور نمشه، مریضیم. اون به زور می‌خوانم. هم گفتی اون قولی استفا کردم محرومای، زی یار خو دل جدا کردم محرومای، لیلا جانوی. نمک رو کجا دینا؟ هم گفت رسیدم در سر شاهی ویرانوی، به حق یار دعا کردم محروم لیلا جانوی. آخ بابای. هم گفت سرک تنگه به دو دو میرم منوی، به دیداری گلی نو میرم منوی. عمر که نمشه. او به خدا تازه بخیر ردیفه. به خدا. قرآن اگه شو نم خود معلوم. ردیفه دیگه. ردیفه، این مو دو نفر میگه ردیفه. اون وقت پشت پرده میگه ردیفه. هم گفت سری بامی بیلن باشی ماستو، با سیل یک چمن باشی ماستو، گل مامای جان. هم گفت به سیلی یک چمن باشی نباشی، میانی یک کفن باشی، ما از تو گل مامای جان. هم گفت آفتابی گسو بابل دالویا، تو روی ما مخ نکن دل ما برای گل مامای جان. هم گفت بالای بوری دلی بیرون تو شونو، هر وقت می مست و بازی دیدوی گل مامای جان. حالا غزل دیگه نمشه. اگو روز دیگه خوب همیتر که صدایم جور شد، مریضیم تکمیل شد، خوب همیتر امزو کشی بچه کی مورم بلده شم. بچه کی؟ هم بچه گل آقای دیگه صاحبا، همو که میگه یک کشی مورم، صدای مال نه، مریضیم. بوده کشی ها. هم گفت رفیق جانم برویت می دخاله نکی چادر پسی پایت کشاله گل تی گل. این خیلی فشار مایه، باید صدایم نمشه. رنگیت هم سرخ شد. سرخ شد دیگه. ما هم فشار مایه، مریضیم. یعنی به خاطر جلگه ماری خوش شاید اونجی. به خاطر دل شما دیگه ما یک چند دانه گفتم. دل از ما نه، دل نفرای تو را از دور سیل نه. اونایی که از دور مار سیل نه، نه، سیل نکنه والا. یال پیش مشدی؟ یال پیش مشتم. خیلی نامردی یک سیل کنه خدای ما. خیر او صدا می‌زد. شما کور می‌گیره. مقصد یک رقم علی تصویر رو بود اور بگیرین، ما روش نکنین. فردا روز این قداتیم شکایت نه، این بچه استو سای که سای بینی کارار مونه خوبیت نداره. دیگه ده گلخو غزل موگه، او ده کو برش ده؟ ده کو برش ده غزل موگه. یعنی می اوج نامردیه. یعنی می خو بی‌ترسی دیگه. بی‌ترسی شاخ دوم نداره نه دیگه. نه خیر، مو منگه چینی زدی مونگی که بیگانه یه. نام تو نوشته نه. بابی جلال. او جون مر کوم فیلم می‌گیری از ما؟ اون روی آقای جعفری نشو میدی. خدا خراب کنه. نکو قراره. بله موبایل ده زمین. ای جون مر. جون مر. ما هم گفتیم ده تایناسار دو نفر خوبه. از گوساج بوسان خدا رحمت کنه سورنک ما. حالا مو جون مرگ موبایل قطع کو. قطع کو موبایل. سنت ما نگر. قطع کو موبایل رو میگیم. سنت ما نگر وتای. وتای سنت ما نگر فیلم ما حساسیت درو. جلال کمک جلال سوی سنجلگه کو. خب، بردیم دیگه قره قره. برم قره قره برم صاحب، همی چوکری رم خوردین، یال کیکرک نی. یه صاحب، او نیماگ را واز کو، والله واز کو. ایدی همین ساجای گل دیم کن چی؟ تای خدا، این مسافر و یاد خدا. باره که باره. آخ، مشا جان، تای ده یاد خدا. خدا مسافر بخیر. خدا مسافر ند. خدا تریمان بیده تیمه. خو مزه می‌جاته. فشارم بالا تایید نمی‌فهم نیماک زیاده کمه. نه خاله، نیماک نکنه، فشار تو بال مونه. نیماکش کم کن. نام چه وطن آتی زوار از پول به ترقدر مخرنی ما قرضی ما ماس کده. آتی زوار بیگا پیش پیش نما توکشیم. فشار بالته. نکن خاله، او آتی زوار رو بگی به خاطر از ما تو نیما کم بخور. نم شما قدر میگیم. جان مرگک بیر بیر نگ مخرم. خاله دیگ تو منی نیما کم پرتک. آتی زوار میگه نیماکش کم باشه مزه نمیده. آتی زوار تای میگه دیست از من از قدم بیا نیماگه. بگاک شده اعتراض می‌گیره. حال پوری دیگه. جلال بچه شما دودن چکریر بیریم. خاله آردم تو میرخشی؟ اره تای بگاز با کم. به بغل تندور چقدر می‌زنی؟ زدم یک دنش ما می‌زنیم، دویش آتی زوار می‌زنیم. خدا تو ایمان بیده خاله. خاله خدا ایمان تو کامل کنه. شما را نگاه کنه تیمه. دوستان عزیز، از خنده گرده در چیز. یعنی میشه با می یک بخش از ما ارزش داشته نه. خرج کشیده این میشه من دیگه. چوکری چی منی خیلی میشی مثلا. آبه زوار. خدا مسافر بخیر بیره، خدا تو ایمان بده، خدا هم بچه تو از چیز استرالیا بخیر بیره. الهی آمین اته مه، خدا شما رو هم نگاه کنه، در راه راست هدایت کنه تا. الهی آمین. او خاله بخششم روپی موپی ره اینه؟ نه، او زوار شم. نه اته، بیگاه صبا مره اته زوار از دکان ده قرض میره. روزگار نیه چندان. آره خاله، از کلگی مه امو رقمه. آره کلگی. تو خاله یک بچه خارجی داره، تو ای رقم شکایت نیمه. وای ده حال از مو. او اته، او که در خارج رفته قبر خو می‌کنه. روپی خو ره اینن بر ما. خدای نه. او اته، هر کس که در خارجین گوش نکن. خو اون قبر خو بکنین، رو پیسه خو رایی نکنی ده او ره، ده کار نیه اینجا. این سنگ منگ زیاده. اونجا پیسه میگی؟ اینجا پیسه یا. آره بگی جایشون خالی، شما از سنگا. دیگه ما اته، فیلم هم می‌گیری؟ نه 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 خاله، خاطر تو جمع. فیلم فیلم از تو نمی‌گیری. اته زوارش نه قار میشن، نه؟ امی گپ صحیحه.